خبرن جي سلسلي کي اڳتي وڌائيندي ٺٽو مان خبر شامل ڪيون پيا وفاق ڪرم عباسي جي ته سنڌ سرموڙ عوام دوست سياستدان سيد اعجاز علي شاهه شيرازي مرحوم جو پڳدار پوٽو ۽ سيد اياز علي شاهه شيرازي جو شهزادو پٽ سيد غلام حسين شاهه شيرازي به پنهنجن وڏڙن سيد اعجاز شاهه شيرازي مرحوم سابق ضلعي ناظم سيد شفقت حسين شاهه شيرازي، سيد اڪرم شاهه شيرازي، سيد ستار شاهه شيرازي جي نقش قدم تي هلندي پنهنجي عملي ۽ عوامي سياست جو آغاز شروع ڪندي ميڊيا تي لهي آيو. ضلعي سجاول جي هر ڳوٺ، واهڻ وستي ۽ عوام پاران سندس شان ۾ شاندار آجياڻا منعقد ڪندي کيس اجرڪون ۽ لونگيون پارائي مٿس گلن جي ورکا ڪندي سندس تاريخي استقبال ڪيو ويو. هوڏانهن ٻئي پاسي شيرازي برادري جا نوجوان سرواڻ سيد اياز شاهه شيرازي، سيد حاجي محمد مڪي شاهه شيرازي، سيد نصير شاهه شيرازي، آفتاب اڪرم شاهه شيرازي، ايڊووڪيٽ قائم علي شاهه شيرازي ۽ سيد اظهار شاهه شيرازي پڻ گڏ هئا.